بسم الله الرحمن الرحيم my dear students, this is the third topic of patient safety under the name of understanding systems and the impact of complexity on patient care, and we will deal with and stress on building safety culture. So the system of patient safety needs a safety culture where the healthcare can deal with each other and with the patient. I will remind you again with the topics of patient safety, which is what is patient safety, why applying human factors is important for patient safety and understanding systems and the effect of complexity on healthcare. This is the topic of today, and the next topics will be being an effective team player, learning from errors to prevent harm, understanding and managing clinical harm, using quality improvement methods to improve care, engaging with patients and carers, infection control and prevention, and patient safety and invasive procedures, and will end with improving medication safety and some application. And this, I will remind you that these topics was carried out according to the instruction of the WHO safety, patient safety curriculum. Our learning objective is to understand how system thinking can improve healthcare and to minimize patient adverse events, and to explain what is meant by the term system, complex system, as they relate to healthcare, and will then explain why system approach to patient safety is superior to the traditional approach, and to describe the Swiss cheese model. Performance required in this topic is to describe the term high reliability organization and the elements of a safe healthcare delivery system. Now, what is system? A system is any collection of two or more interactive parts, أجزاء جزئين أو أكثر متلاحقين مع بعض أو متشابكين مع بعض زي ما يحصل في أي مؤسسة تعليمية صحية، فبيبقى أقسام لها علاقات مع بعض فبنسميها system. An interdependent group of items forming a unified whole. برضو ممكن نقول عليها الجروبس دي او الايتمز دي ده سيستم، لكن السيستم في الرعايه الصحيه ده كومبلكس اكتر من سيستم، اكتر من ايتمز، اكتر من اجهزه بتتعامل مع بعضها، اجهزه بشريه واجهزه يعني تكنولوجيه، فدي بتؤدي الى تعقيدات. Many interacting parts difficult if not impossible to predict the behavior of system based on knowledge of its component parts. لأن إحنا ما نقدرش نتوقع ساعات إيه الأحداث اللي ممكن تحصل نتيجة تشابك المعلومات والأجهزة والترابطات بينها. زي ما إحنا شايفين كده الـ healthcare system is a complex system في a lot of individuals with different specialities واقفين مع بعضهم، طبعا زي ذاكرين هنا في عمليات او في الرعايه او في اي شيء بيقوموا بالريسسيتيشن، بيقوموا بالانستيزيا، بيجهزوا لعمليه او منظار او اي شيء، فكله تعقيدات من البشر والاجهزه واشياء كثيره. Complexity، ماذا تعني كلمه complexity؟ It is increased the chance of something going wrong. طالما في complexity وتعقيدات لابد ان احنا نفهمها understanding complexity، لان ال complexity دي increase intersects with each other with عندنا multiple
factors or multiple elements interrelated and intersects and interacts with each other، فده كلها ممكن تؤدي إلى complexity أو maybe something maybe going wrong نتيجة المانجمنت effect، نتيجة الستاف effects، نتيجة الكير effects، يعني الإدارة مع الأفراد مع الرعاية وما ينتج عنها. There are two schools of thoughts regarding iatrogenic injury. لو حصل injury يعني غير مقصود أو حصل بأي طريقة، ففي مدرستين بتفسروا، المدرسة اللي هي اللي بتعتمد على الشخص نفسه أو المدرسة التقليدية على اتهام الشخص حصل أي خطأ ياتروجينيك، حدث إصابة معينة مقصودة أو غير مقصودة. تراديشنال ابروتش أو اللي بتعتمد على اتهام شخص معين، this old culture just try harder، بتستعمل يعني بطريقة صعبة جدا. والمدرسة الحديثة دي بتعتمد على حاجة اسمها system approach، وده new look بتقول احنا ممكن يكون التعقيدات الجهاز دي هي السبب، مش احنا نلقي اللوم على شخص معين. You may encounter a bit of both in your journey، ممكن في رحلتنا مع الرعاية الصحية نلاقي حاجة، ما يحصل أي أخطاء نتائم، هل هو الشخص ده هو ده السبب؟ لابد إن هو حد يشيل المشكلة دي وهو السبب فيها، وممكن نقول إن تعقيدات الجهاز وتشابه أفراد وكلنا مسؤولين، مش الشخص ده بس هو السبب في هذه المشكلة. Personal approach بيقول see an errors as the products of careless، ده نتيجة إهمال، حصل إن حصلت مشكلة دي نتيجة الإهمال، عدم يعني الاهتمام. Remedial measures directed primarily at the error makers، والحل بقى هنا في هذه الحالة بيتجه ناحية هذا الشخص سبب المشكلة. هو مين ده؟ naming blaming ونؤنبه shaming لحد ما يشعر بالخجل أو and then retraining، بعد كده نعيد تدريب. الانديفيدوال في اد انديفيدوال فيلينج، الفشل الشخصي ده doesn't work، ما بيجيبش نتيجه كويسه. people don't intend to لان people don't intend to commit errors، مش قاصدين ان هم يعملوا ايرور. only a very small minority of cases are deliberate violations، عدد هم اللي بيعملوا انتهاكات، يعني في حالات قليلة جدا اللي ممكن يقصدوا يعملوا انتهاكات. won't solve the problem، إذا كنا مش عاوزين نحل المشكلة it will make it worse، هتؤدي إذا ما حلناهاش بطريقة صحيحة ده هتؤدي إلى الأسوأ. counter measures create a false sense of security، الإجراءات المضادة لهذا الحدث اللي بيحصل ما بتؤديش إلى حاجات رادعة، ولكن بتخلق يعني إحساس كاذب بالأمان، خلاص إحنا شفنا الشخص ده ونعاقبه ويبقى الموضوع انتهى. fix the problem بتدي إحساس كاذب إن إحنا خلاص حلينا المشكلة. clinicians will hide errors، ولذلك نتيجة لكده اللي شغالين في الرعاية الصحية الأطباء والجراحين وكده لو حصلت معاهم مشكلة ممكن يخبوها، ما يقولش إيه السبب، يعني عزوها لأي سبب ومش هيصرحوا بيها لخوف العقاب. may destroy many clinicians inadvertently، بالطريقة دي the second victim الضحية التانية اللي هو المريض، إن إحنا بطريقة إن إحنا
بنخبي المشاكل وما بنعلنهاش ونخبي الايرورز، يبقى كتير من الكلينيشنز مش هيظهروها. واي انفستيجيت؟ ليه احنا بنحقق في المشكلة؟ مش عشان نتهم أشخاص، عشان نتعلم منها، عشان نحلها، عشان ما تحصلش مرة تانية. لازم نستفيد من الأخطاء. The more we understand the how and the why these things occur, the more we can put checks in place to reduce recurrence. Strategies may include education. يبقى الأول إن إحنا عاوزين نتعلم من المشكلة دي اللي حصل، نوضع new protocol، نوضع new system، نغير accountability. accountability مش المحاسبة نفسها، accountability إن إحنا كلنا نحس بالمسؤولية. new approach، ولذلك new approach بيقول إن في multiple factors usually involved في أي مشكلة. إن في patient factors، أسباب متعلقة بالpatient. بروفايدر فاكتورز اللي هم متعلقين بالاحداث دي وبيعملوها، تاسك فاكتورز المهام نفسها اللي ممكن يكون لها دخل في هذه المشكله، التكنولوجي اللي احنا بنستعمل، التيم فاكتورز التيم مش مترابط مع بعض، الانفيرمنتال فاكتور البيئه نفسها، الاورجنايزيشن نفسها، السيستم كان سبب فيها. ولذلك دي بيقودنا الى السيوس تشيز موديل اللي هو بيوضح الريزون فور اني مش كوز اوف اكسيدنت. بيقول ان في لوزز في السيستم، اللوزز دي لاي هازارد كان نتيجه لوز في السيستم، فاللوزز دي ادت هي السبب في الهازارد. كمان في small holes due to active failure، يعني في small holes كانت hidden فممكن مش واخدينها فممكن تعمل active failure. other hole due to latent conditions، في losses في hazard واضح اما بيجي في السيستم بيبقى واضح وأدى إلى اللوسز، ده كلنا شايفينه. وفي some holes also may be an act بتأدي الأكتف فيلير، وإحنا لو بحثنا عنها هنجدها. في may be some latent conditions، يعني محدش بيبحث عنها، ولكن إذا حليناها ممكن برضو هنتعرف على مشاكل كتيرة ونتغلب عليها. فالمهم ان في زي قالب الجبنه ده في successive layer of defenses barriers and safeguards. we should study very hard to know why some accidents may happen. برضو في مودلز تاني وضعوا واحد اسمه وضعوا فريق تاني بيقول ان في reason لاي defense reasons اللي هي defenses او الدفاعات اللي احنا ممكن نلجأ اليها لو حصلت اي مشكلة. عندنا potential adverse events، لازم بعد لو حصلت بعد كده ايه الدفاع اللي ممكن نعمله عشان يبقى فيه barrier، زي ما فيه barriers في الـ cheese model في برضو باريرز ممكن نصلح بيها اي المشاكل او عشان نمنع هذه المشاكل، يعني ان هي تحصل بقى مقدما. ان في لو حصلت اي ادفيرز ايفنتس او لو احنا متوقعين ان هتحصل اي ادفيرز ايفنتس لازم يكون عندنا بوليسي رايتنج اند تريننج، لازم يكون عندنا سياسات وندرب عليها ودي مكتوب. ده أول ديفنس، أول حائط صد. في ستاندرزيشن أند سمبليفاينج، في ستاندرز ماشيين عليها ولازم تكون بسيطة، دي أول حاجة. في أوتوميشن للسيستم ولازم نفهم الأوتوميشن وكل واحد دوره في إيه لإدارته. في امبروفمنت أوف تو ديفايسز أند أرشيتكشرز،
لازم يبقى في صيانة للأجهزة وتحسين ليها وصيانة للمباني، وعشان نمنع برضو أي يعني خلل ممكن يحصل في السيستم. كل ده هيؤدي، ده دفاعات ممكن تبقى حائط يمنع عن البيشنت أي ضرر ممكن يحصل. كاركترستيك هاي ريلايبيليتي اورجانيزيشن، يعني ايه هاي ريلايبيليتي اورجانيزيشن؟ يعني اورجانيزيشن ليها معقولية عالية. معناها ايه؟ ان في بري اوكيوبيشن ويز فيلير، كوميتمنت تو ريزيليانس، بري اوكيوبيشن ان هي تبقى في انشغال مع حدوث اي فشل، الانشغال اللي قبل الفشل او اللي قبل المشكلة لابد يبقى بعديه في commitment to resilience، يعني يبقى في الالتزام ومططية إن يبقى هذه المؤسسة عندها إعادة للتشكل أو قدرة على التشكل. وفي sensitivity to operation، العمليات اللي موجودة فيها تبقى حساسة وممكن كل واحد عارف دوره فيها، وفيها a culture of safety. Key principle forms for high reliability organization theory. The high reliability organization theory they maintain a powerful and uniform culture of safety, use optimal structure of procedure, provide intensive and continuing training and teams, and conducting thorough organization of learning and safety management. ودي زي ما احنا شايفين the aircraft لما بيحصل اي حادث يعمل دي كاري اتشيف نير فيلير، يعني بيحاولوا ان هو يبقى ده فيلير فري ريكورد ديسبايت مالتيبل هازاردز، يعني هي هذه المؤسسة بتعاني من مالتيبل هازاردز ومع ذلك هي يعني تقريبا بتبقى فيلير فري، بيحملوا مسؤولية أو بيحملوا القدرة على إن هما يعني قليلين في الفشل في أي شيء. Healthcare can learn many lessons from high resilience, high reliability organizations. Although healthcare is different from other industries, people are not airplane. يعني الناس ما هياش ايروبلين، فاحنا ما نقدرش نقول مش هيحصل فشل ونتحكم، ده ممكن تحصل اي مفاجأة. From their success, what factor makes them work so well? لو حصل success لازم ندرس نقول ايه الفاكتورز اللي خلتنا نشتغل كويس. لو حصل failure نقول how do disaster occur even in typically high reliability city. ازاي حصل disaster، كارثة، رغم ان في high reliability organization. ولذلك عشان نمنع حدوثها. Understanding system and its effect of complexity on patient care. لازم، عشان طبعا احنا لو عندنا patient risk factors ممكن تكون فيها نتائج. ال patient risk factor دي سببها individual skills motor or cognitive، عقلية أو حركية. في تيم ورك اند كوميونيكيشن، حصل فيهم اي فيلير. في اوبريتيف انفايرمنت اند بروسيدرز، حصل فيهم اي مشكلة. في
في organization context برضه يؤدي إلى clinical، ممكن يعمل خلل في clinical processes and outcomes. إذا قدرنا نتحكم في هذه ال individual skills by training في team work by communications في operation by managing environment and procedures and writing procedures and organization management, good organization management and leadership, we can modify and manage clinical process and outcome. And at the end, in summary, healthcare is complex. When things go wrong, adopting a system approach is far more productive for patient safety than person approach. So at the end, we hope that the system is safe with the factors which can, with the human factors which can integrate with the system to prevent system failure and to build a safety culture. And this is the reference, and have a safe health care.